الله يمسيكم بالخير جميعا. الله يديم الأمن والأمان في ظل حكومتنا الرشيدة. أمجاد وإنجازات فخر ونواميس، أفعال للتاريخ والمجد عنوان. يوم بدينا نسس الحكم تأسيس سيرة من محمد بن سعود للآن، ملاحم تشهد فعول القرانيس، عزم وحزم وإصرار وعزوم شجعان، بعد صدفها في زمنها عواكيس، شامة لأبو تركي وتوحيدها حان، حامي يحماها عن شوايب وتدنيس، معزي اللي عمها أمن وأمان، وحد قبايلها على الخيل والعيس، عبد العزيز الفيصلي عالي الشان، من الهفوف الحد جده بتقييس، وطريف شيدها لي حد نجران، ما حول رايتنا مهونة وتنكيس، رايتها للتوحيد في عهد سلمان. السلام عليكم.